يعني مثلا بس باوعولي، اللي يزور الحسين، اللي يقدر يزور الحسين وما زار، مثلا ما زار الحسين، أئمتنا عليهم السلام قالوا عنه أنه يموت ناقص الإيمان. هاي من رواية، طبعا هذا مو تحليلي، كل كلمة أقولها عند عليها رواية عن أهل البيت، تقدر تحاسبني، تقدر تحاسبني على كل حكاية أقولها الآن، تحاسبني. هو الإمام يقول عليه السلام، يقول يا ابن رسول الله ما واحد ما يزور الحسين وهو قادر على زيارة الحسين وما زار الحسين، الإمام يقول ناقص الإيمان. يزور الحسين، ليش ما يزور الحسين؟ يموت ناقص الإيمان. هاي مثلا. اثنين، ما يزور الحسين عليه السلام، الإمام يقول هذا تعامل معنا بجفاء، وهذا العنوان راح يكون مثبت عليه أنه جفانا. هاي ثلاثة، يا ابن رسول الله شنو اللي يزور الحسين؟ بالرواية الشريفة يكون عاقا لنا، لرسول الله ولنا، عاق. يعني تدرون هسه أنا يا علي، أنا وأنت شنو؟ أبوا، مو يولا، أنا وأنت أبوا. خور الأب كون الابن يبره لو ما يبره، ها يبره. أئمتنا يقولون اللي يموت مزاير الحسين عق النبي وعقنا، عاق لرسول الله وعاق إنك أئمة. اللي يزور الحسين عليه السلام يكون عاقا لنا، لجدنا ولنا، للنبي وإنه. هاي مثلا صار كم أثر لحد الآن؟ ثلاثة، أربعة. يا ابن رسول الله ما زار الحسين، يقول ضيع حقا من حقوق الله ومن حقوق رسوله صلى الله عليه وآله.